نفس ذائقة الموت. كل نفس ذائقة الموت. آية خدای تعالی به كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. اما مرينا كلي مسلمانو کسک منامینین اوه مصیری ما ریکا ما حمیانه. اگر کسک ما با پیغمبری ما صلوات خودی سر بی اولتر بیش حمی رسول امت ما با ساخ. برز دستی با خوش بی مالا و آوا خودی خیره وشی بنویسی همه بخیر هاتن. آماده بونا و لفدره أو دلیل یعنی وفاداری ویش بوی خودی رازی احمد. ام به هلکفته هلکفته دلتازین بنابه خواهی پارتی دموکراتی کردستانی سوریه و بنابه رخستنا لشکر روژ سرخوشین همی کس و کاری وید کن همی حواله وید کن. هر واسه حواله چیه پیشمرگه چیه کادر مد ناورزه پارتیا مدا. حقیقت احمد خسارتك مازم بوش بوی ما همیا بوی مالباتا خوش بوی حواله خوش بوی پیشمرگین حواله و احمد خودش رازی حقیقت يعني زیده 40 ساله 50 ساله البرخوا ده وکی کادر کی پارتیا ما همجی وکی پیشمرگه کی تجاره کی ترخمید کار خو خبات خدا نکریه همی گاوا یه آماده بو خدمت و خباتی بکش به خدمتی رزگارمونا کردستانش به خدمتی برگری کردن جبیر و باوری خو و سر بیر و باوری خو مکم بو باوری کی مکم جیب هبو ابی ربازا خویا پیرو ربازا بارزانی نمر. دوباره رحمه خدای بی جهوی بهشت بی سر و همیا ساخ بی. این همی بخیر هاتن و سر جاوا هاتن. و بهیا ماشي المزقفتا 2004 ساعت 3 دست بيت حتى ساعت 8 بشاب.